سنگت، اڄ ولا ساکوں خالد محمود مل ڳئے مندورے دے وچ۔ خان گڑھ the side علاقہ ہے مندورا۔ اڄ تیاری شیاری تے جوان لاش پاش بݨائی ودے، گھوٹ سہرا بݨے ودے، سہرے شہرے پائی ودے، نال گانا شانا ہی ٻدھی ودے۔ ملدے ہیں ایکوں تے ایندے کنے حال گھندے۔ ہاں سئیں، ݙیو حال، اڄ ولا کتھوں دی تیاری ہے سہرے پا تے؟ ملتان۔ ملتان۔ عید بعد ویسوں۔ عید دے بعد ویسو؟ ہاں۔ ملتان۔ ہاں جی۔ جمعے والی شادی کرے ول اتھائیں ملتان۔ جمعے شادی کر کے ول اتھائیں؟ ہاں، اتھائیں۔ ہݨ ٹر تے ویندے ہو یا پیدل؟ وݙی بس آسی ول۔ وݙی بس آسی، ہوندے تے بس ہو؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، کرایہ چوکھا لڳدے ملتان دا؟ 2 گھنٹہ۔ نہ، نہ، کرایہ کتنی لڳدے؟ 20۔ 20، 40۔ 20، 40 لڳدے۔ 20 لڳدے، 40 لڳدے؟ 20، 40۔ 20، 40 لڳدے۔ 100، ٹھیک۔ 100، 20، 40، ٹول گھنٹہ ملتان۔ اچھا۔ اچھا، او اے ݙساؤ، ہݨ جیڑھی تہاݙی کنوار ہے، او کتھوں دی ہے؟ او ملتان کولوں۔ ملتان دے پروں۔ ملتان شہر نال پروں، او ہک او کھڑی ہے، نالا وݙا، ہاں۔ نال پروں ٻئی جا۔ ٻئی جا دی ہے؟ ہاں، اتھائیں بݨ۔ اچھا، اچھا۔ اے ݙساؤ کہ او میڈم کیا کم کریندی ہے؟ کوئی پڑھی ہوئی ہے؟ ہاں، او چھوریاں کوں سکول پڑھیندی، چھوریاں۔ چھوریاں کوں سکول پڑھیندی ہے؟ ہاں، چھوریاں۔ اچھا۔ چھوریاں کوں ٻیا چا ݙے، واہ، اولا، واہ، معاف ہوئے تو واہ، میں پڑھا۔ اچھا، تہاݙی کتھے نوکری ہے؟ اتھائیں ملتان۔ کیندی نوکری ہے؟ او بالکل او ہوٹل۔ ہوٹل تے؟ ہاں، او برتن دھوݨ والی، چاہ بݨاوݨ۔ اچھا، برتن دھوندے وے، چاہ بݨیندے وے۔ اے شاپر کیا دٻی ودو؟ اے سامان ہوندا۔ اے ݙکھاؤ ہاں، اچا کر کے۔ اے کیا دٻی ودو؟ سامان۔ سامان، کیا دا سامان؟ میڈم۔ میڈم دا سامان ہے۔ اے جیڑھا منہ تے میک اپ کریندن۔ ہاں، میک اپ والا او، میک اپ والا او ٻیا ہے۔ اچھا۔ وچ۔ اے یکے تہاکوں ݙیہدے ٻیٹھن، انہیں کوں کجھ آکھݨا چاہسو جیڑھے تہاکوں ݙیہدے ٻیٹھن؟ بھئی شادیاں کرن جیڑھے کنوارے چھوہر ہن۔ ہاں جی، شادیاں تھیون۔ شادیاں تھیون، رات کوں نندر نہیں آندی ہݨ بھاویں۔ ویندی نہیں آندی، وہ کوئی آنے والے وہ کرتے سن، بانے والے بوتے۔ اچھا، انہیں کوں ای کرو چا، اکھ مارو چا انہیں کوں۔ ہاں۔ انہیں کوں اکھ مارو چا، انہیں کوں۔ کیویں، کیویں؟ اکھ مارو چا۔